امروز جمعه 29 январ است و به همه شما بینندگان عزیز درود میفرستم از دفتر مرکزی رادیو زودی در پراگ. روز سعید رو برای شما از اون تهنیت میگویم و امیدوارم هر جای دنیا که هستید صحت و سلامت باشید. و اکنون با اجازت شما رو میارم به خبرها. همین لحظه ها خبر رسید که جسد پدر و پسر بیان سالخ 45 ساله و محتاجین 14 ساله ساکنان دهه زغرتی لیوکند رو که 8 روز قبل برای جستجوی چوروی خود به کوی خوجمستان رفته بیدرک شده بودند 2 ساعت پیش یافتند. یک ساکن دهه زغرتی روز 29 январ در صحبت با رادیو زودی گفت جسد پدر و پسر را سحری امروز در آغوش همدیگر از قسمت ناحیه عبدالرحمن جامی دریافت کردند. او گفت ظاهراً پس از باریدن برف و فرآمدن تمن و یامق آنها راه را گم کرده سرسام شدند و در نهایت روی دراز کوهی را طی کرده از سردی در آغوش هم جان باختند. قرار است نماز جنازه و مراسم دفن پدر و پسر امروز پس از نماز عصر دایر شود. اما نفر سوم رستم سعیدفی 22 ساله هنوز پیدا نشده است و جستجوی او هنوز ادامه دارد. ساکنان دهه میگویند مقامات اخیراً برای دریافت این 3 نفر یک چرخبال و چند سگ بوگیر دادند، اما جسد این 2 نفر را ساکنان دهه زغرتی پیدا کردند. در چند روز اخیر حدود 50 نفر ساکنان دهه زغرتی داوطلبانه به جستجوی همدیهه‌شان برآمده بودند. قبلا مروجان محیدینов یک مسئول کمیته حالت‌های فوق‌العاده در شهر لیوکند در صحبت با رادیو زودی گفته بود وقتی این افراد بگویی پنجشنبه به جستجوی چوروی خود به کوه رفتند برف نبوده است، ولی شبانه هوا تغییر کرده برف زیاد بارید. کمیته حالت‌های فوق‌العاده تاجیکستان قبلا از مردم خواسته بود که در این روزهای برفی قاعده‌های بی‌خطری را رعایت کنند، به کوه‌ها نروند و نیز به راننده‌ها مصلحت داد که در صورت یخبندی و هوای پرباریش و سرد از سفرهای بی‌ضرورت دست بکشند. فرودگاه ایرکوتسک روسیه از 8 فوریه پروازهای بین‌المللی را برقرار می‌کند. این تصمیم روز 28 январ در جلسه استودی فوری اوید به پیشگیری و پنه‌شوی کرونا ویروس در حدود روسیه گرفته شده است. در این جلسه همچنین استود برای برقرار نمودن پروازهای بین‌المللی روسیه چند شرط را اعلام کرده است. طبق طلبات پیش بینی شده ارتباط هوایی و روایی زمینی با کشورهای برقرار می‌شود که در آنها میزان سرایت یابی به کرونا ویروس نه بیشتر از 40 حالت سری هر 100,000 اهالی در دام یک هفته باشد. میزان افزایش بیماری در این کشورها نباید در 14 روز از 1% زیاد گردد. طلبات دیگر هم این است که از 100,000 اهالی 200 نفرشان از سنجش کرونا ویروس بگذرند. این طلبات روسیه در حال اعلان می شود که مقامات تاجیک 2 هفته اخیر پای هم اوید به ثبت نشدن یگان مورد گرفتاری ساکنان به کووید 19 خبر می دهند. این گونه اظهارات ها مهاجران را به باز شدن راه و برقرار شدن پروازهای دائمی امیدوار کرده است. عین حال بین تاجیکستان و روسیه پروازهای چارتری انجام می شوند. مسافران این پروازها که بیشترشان مهاجران هستند از گرانی چپته های آن شکایت می کنند. حالا مقامات تاجیک و روس درباره سنه دقیق برقرار شدن پروازها و یا باز کردن مرزها بین تاجیکستان و روسیه هیچ اشاره نمی کنند. و بینندگان عزیز اگر در این رابطه یگان خبری نوی شد مطمئن باشید که ما حتما برای شما خبر خواهیم بود، ولی خبر میدیم ولی حالا متاسفانه خبری نیست. در سال جاری ساختمان 34 کیلومتر روی زمانوی و 47 ایستگاه در دوشنبه به نقشه گرفته شده است. در این باره شهرداری پایتخت در جلسه وسیع حکومتی اطلاع داده است. شهرداری نقشه دارد سال روان 50 عدد اتوبوس استیصال وطنی شرکت اکیا و از بلاروس 100 عدد ترولبوس‌های معاصر را خریداری نماید. همچنین گفته شده است که تا آخر سال زیاده از 2,500 خانه ساکنان دوشنبه با گرمی تامین می شود. رستم امامعلی در این جلسه افزوده است فعلا در پایتخت بنیاد 450 انشاءات معاصر اجتماعی و استیصالی ادامه دارد و سال گذشته در پی به استفاده دادن 33 کارخانه 32,000 جای نوی کاری تشکیل شده است. این رقم ها در حال صدا می‌دهند در شرایط پاندمی کووید 19 میزان بیکاری در کشور افزایش یافته است. ساکنان میگویند بیشتر جایهای کاری خالی که ساختارهای شغل اهالی پیشنهاد میکنند معاش کمترین دارند و شرایط فعالیت نه همیشه با طلبات و انتظارها موافق است.
баста шудани роҳу муҳоҷирони кории тоҷик ба Русия ба далели хуруҷи коронавирус сафи курдиёнро дар бозори мардикорони душанбе зиёдтар кардааст. Аксари онҳо мегӯянд то замони боз шудани марзҳо дар хона мунтазир монда наметавонанд, чун бояд оиларо бо ғизо таъмин кунанд. додгоҳи дар Тоҷикистон ба баррасии давое мепардозад, ки дар ҷомеа кам дида мешавад. Як хонаводаи арӯс аз домоде барои пас задани шаъну эътибори онҳо 10 000 сомонии ҷуброни зарари маънавӣ талаб доранд. домод арӯсро нодухтар гуфта ба хонаи волидонаш фиристодааст. ин хонавода даъво доранд, ки духтарашон покдоман аст ва аз ташхиси тиббиву додгоҳи гузаштаву бокира будани арӯсро собит карданд. аммо домод мегӯяд ташхиси бакорат бе ҳузури ӯ доир шудааст ва вай ба дурусти он бовар надорад. дар бораи ин қазия дар барномаи хабарӣ бо тафсил барои шумо маълумот хоҳем дод. зимнан дар ҷомеаи суннатии Тоҷикистон ба мавзӯи бокирагии духтарон ҷиддӣ бархурд мешавад. мардум муносибатҳои маҳрамонаи пеш аз арӯсиро қабул надоранд ва дар сурати ифшои ба ислоҳ нодухтарӣ арӯсро аз хонаи шавҳар ва ҳатто волидон берун мекунанд. барои пешгирӣ аз чунин пешомади нохушоянд духтарон дар Тоҷикистон пеш аз арӯсӣ аз ташхиси тиббӣ мегузаранд то бокира будани худро исбот кунанд. аммо мудофиёни ҳуқуқи башар онро дар ҳаққи духтарон таҳқир меҳисобанд ва борҳо аз ҳукумати Тоҷикистон хостанд, ки ин талаботро бекор кунад. пойгоҳи низомии 201 Русия барои вазорати мудофиаи Тоҷикистон мутахассис омода мекунад. таълими 500 низомии тоҷик ҳамзамон дар ду тамрингоҳ Лоҳор ва Самбулӣ шурӯъ шудааст. ҳарбиёни тоҷик муддати 3 моҳ аз рӯи 14 ихтисоси низомӣ омӯзонида мешаванд. баъди анҷоми давраи таълимӣ аз тирандозӣ имтиҳон месупоранд. пойгоҳи 201 дар Тоҷикистон бузургтарин воҳиди хушкигарди низомии Русия дар хориҷ аз он мебошад, ки дар гузашта гуфта мешуд ҳудуди 7000 низомиро дар бар мегирад. аммо солҳои охир Русия теъдоди сарбозонашро дар ин пойгоҳ дар Тоҷикистон кам кард. он ҳақ дорад то соли 2042 дар Тоҷикистон бемонад. дар ҳоли ҳозир ин пойгоҳ дар наздикиҳои Душанбе ва Бухтар ҷойгир шудааст. як ҷавонзани 22 солаи тоҷик дар Москав бо ҳадафи халосӣ аз кӯдакаш ӯро дар сардии зимистон дар назди айвони ятимхона мегузорад. Комсомольская правда менависад, вақте раҳбари ятимхона полисро даъват мекунад то расидани кормандони ҳифзи ҳуқуқ ба ҷои ҳодиса, ҷавонзан аз кирдори худ пушаймон шуда барои гирифтани кӯдакаш бармегардад. кормандони полис маълум карданд, ки модари ҷавон аз ин пештар низ кӯшиш кардааст тифлашро ба ятимхона супорад, аммо ҷавоби рад шунидааст. ҳоло вазъи кӯдакро дар бемористон пизишкон муоина доранд ва додистони Москав ба таҳқиқи ин ҳодиса пардохтааст. вобаста ба вазъи саломатии тифл эҳтимол дорад, ки дар нисбати ҷавонзани тоҷик парвандаи ҷиноятӣ боз шавад. вазорати дифои амрико мегӯяд, толибон, ки соли гузашта бо амрико созиш бастанд, ба аҳдои додаашон содиқ нестанд. ҷон кирби, сухангӯи вазорат, рӯзи 28 январ гуфт, ки толибон аҳди худ барои коҳиши хушунат ва қатъи робитаҳо бо алқоидаро иҷро накарданд. ӯ афзуд, бе иҷрои аҳди даст кашидан аз терроризм ва қатъи ҳамлаҳои хушунатбор ба нирӯҳои амнияти миллии Афғонистон пайдо кардани роҳе барои ҳалли мусолиматомез сахт аст, ҳарчанд мо ба ин аҳди худ содиқем. бар асоси созише, ки амрико ва толибон моҳи феврали соли гузашта имзо карданд, тамоми нирӯҳои хориҷӣ бояд то моҳи майи соли 2021 Афғонистонро тарк кунанд, вале ба ин шарт, ки толибон ҳамлаву бомбгузорӣ ва робита бо алқоидаро баст намоянд. ҳукумати Афғонистон ва толибон баъди оғози музокироти сулҳ дар Қатар дар тирамоҳи соли гузашта ба пешрафтҳои ночизе даст ёфтанд, вале моҳҳои ахир ҳамлаву хушунатҳои зиёдтар шудааст ва мақомоти Афғонистону Амрико ин ҳамлаҳоро кори дасти толибон медонанд. дар Хатлон то ба ҳол 218 хонандагони деҳотӣ дурдаст дар вагон ва хонаҳои шахсӣ таҳсил мекарданд. Баҳриддин Ҳалимов, як масъули идораи маорифи Хатлон гуфт, ки 2 хонаи шахсӣ ва 5 вагон ҷои таҳсили мактаббачаҳо буда хонандагон имсол ба симхонаҳои замонавӣ гузаронида мешаванд. тибқи гузориши идораи маориф, дар соли гузашта дар Хатлон 21 адад иншооте мисли масҷиди ғайрирасмӣ, хонаҳои шахсӣ ва вагонҳо ҳамчун мактаб истифода мешуданд, вале шумораи онҳо
ба 7 عدد رسانیده شده است. مقامات میگویند که تا آخر سال تمام خوانندگانی از مکتب وگان و خانه‌های شخصی به مکتب و سیمخانه‌های زمانوی کوچانیده میشوند. طبق اطلاع رسمی در تاجیکستان حدود 4000 مکتب فعال است که در آنها بیش از 2 میلیون خواننده تحصیل میکنند، اما هزارها خواننده یا مکتب مناسب ندارند و یا برای خواندن هر روز چندین کیلومتر راه را پیاده طی میکنند. همانگی نوکفایه میان مقامات، کمبودی سرمایه‌گذاری، فساد و وجود نداشتن برنامه‌های مشخص را کارشناسان از عامل‌های می‌دانند که با گذشت نزدیک به 3 دهه از صاحب استقلالی تاجیکستان نمی‌گذارند مشکلاتی چون دسترسی نورسان به مکتب حل شود. در دوشنبه یک زن را با اتهام فالبینی و سحر و جادو بازداشت کردند. وزارت کارهای داخلی میگوید زن 49 ساله خود را همچون طبیب خلقی معرفی نموده در اصل با استفاده از هر گونه اشیا و جسمای کرخت شهروندان را در منزل استقامتیشان از سحر و جادو میکرده است. گفته می شود ضمن بازداشت زن در منزل او اشیاهای برای سحر و جادو استفاده شونده دریافت و همچون دلیل شایع مصادره گردید. بازداشت شده را جریمه بسته و هشدار دادند که دیگر به مردم فریبی مشغول نشود. فالبینی و سحر و جادو بر اساس کدکس جنایتی تاجیکستان جنایت محسوب می شود و نفرانی که با آن مشغول می شوند با اتهام قلابی مجازات می گردند. برای این عمل تا 4000 سومانی جریمه پیش بینی گردیده است. و بینندگان عزیز، حالا برای شما درباره قرب اسعار خارجی معلومات می‌دهم. بانک ملی نرخ $1 را امروز 11 سومانی و 30 درم و 1 یورو را 13 سومانی و 68 درم تعیین کرده است. امروز 29 ینور 1000 روبل روسی 147 سومانی و 40 درم نرخ‌گذاری شده است که نسبت دیروز 90 درم کمتر می‌باشد. دوستان، این چند خبری بود که من خواستم در این ساعت برای شما بگویم و سپاس می‌گویم که تو این دقیقه ما رو تماشا کردید. من همه شما عزیزان را با خبرهای تازه و گزارش‌های روز در برنامه خبری منتظر خواهم بود. یادتون نرود 3 ساعت پس تقدیم شما می شود در همین جا در آزادی ویدیو و در بخش مستقیم. تا اون دم خود را احتیاط کنید و روزی جمعه سعید بار دیگر مبارک عزیزان.